تو آنکھ سائیں کو یا سین زہرا تو آنکھ سائیں کو یا سین زہرا تو آنکھ سائیں کو یا سین زہرا تو آنکھ سائیں کو پر نور مکھڑا پر نور مکھڑا سا کو دکھاوے یا سین زہرا یا سین زہرا تو آنکھ سائیں کو یا سین زہرا تو آنکھ سائیں کو پر نور مکھڑا سا کو دکھاوے پر نور مکھڑا سا کو دکھاوے کل کر بنا دے تسیا تصدقہ کل کر بنا دے تسیا تصدقہ کل کر بنا دے تسیا تصدقہ تسیا عقیدی تسیا عقیدی تس چالا بے یا سین زہرا اور سائیں دے قدم ہیں چم دے فرشتے کیا کچھ سمجھ آوے سبحان اللہ سائیں دے قدم ہیں چم دے فرشتے سائیں دے قدم ہیں چم دے فرشتے سائیں آپ چم دے تیرے ہتھا کو سائیں آپ چم دے تیرے ہتھا کو پر کو حمایت کر اے حمایت پر تو حمایت کر اے حمایت پر تو حمایت کر اے حمایت دکھ درد سانے دکھ درد سانے سونا بناوے یا سین زہرا تو آنکھ سائیں کو یا سین زہرا اور تعظیم سائیں دی ہے دو جہانے جملے توجہ انشاءاللہ چس نہ آوے تول گالی کوئی نہیں سید کلام لکھے تھے ہاں ٹھر گئے پوری توجہ جملہ دے وہاں کہ سائیں تعظیم سائیں دی ہے دو جہانے پر تو ونجے تا سائیں اٹھ کھڑو دے تعظیم سائیں دی ہے دو جہانے تعظیم سائیں دی ہے دو جہانے پر تو ونجے تا سائیں اٹھ کھڑو دے پر تو ونجے تا سائیں اٹھ کھڑو دے ہر گال کہہ دے بابا بنے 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 دے اج آنکھ سازی قسمت جگاوے یا سین زہرا اور آخری جملہ میری حاضری دا آخری شعر بڑا قیمتی جملہ کہ سانو ضرورت کیڑی چیز دی ہے توجہ نا ماشاءاللہ اساں منگنا کیا چاہنے ہیں التجا ساڑی کیڑی گل دی ہے جملے تے توجہ سینہ ٹھر پوسی کہ جے خاک گھننے نالے نیالی جاگ دیو تو کہہ دیو ذرا سبحان اللہ کہ جے خاک گھن دے نالے نیالی جے خاک گھن دے نالے نیالی
سو بھئی شاز کس میں کوئی شے نہ منگ سو سوچے خاک گھن دے نالین آلی جے خاک گھن دے نالین آلی بھئی شاز کس میں کوئی شے نہ منگ سو بھئی شاز کس میں کوئی شے نہ منگ سو سرما بنا کے اکھیاں چ پیسو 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 او سئی خاک دے